شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تۇپراقلىرىنى، ئۆي ئىمارەتلىرىنى بومباردىمان قىلىشىڭ مۇمكىن. بۇ تەبىئىي. ئەمما بىزنىڭ قەلبىمىزدىكى ئاللاغا بولغان، ئاخىرەتكە بولغان، جەننەت ۋە دوزاخقا بولغان ئىمانىمىزنى بومباردىمان قىلالمايسەن. ساڭا بولغان قارشى روھىمىزنى بومباردىمان قىلالمايسەن. ساڭا قارشى بولغان دۈشمەنلىكىمىزنى، چۇ نەپرىتىمىزنى بومباردىمان قىلالمايسەن. سەن تارىختا بىر شەرقىي تۈركىستاندىچۇ قانخورلۇق ۋە جىنايەت بىلەن ئىككى قولۇڭ قان بوياش بىلەنچۇ مۇشۇ يەرگە كەلدىڭ. ئەمما بۇ روھ، بۇ ئاللاغا ۋە ئاخىرەتكە بولغان ئىشەنچ، ساڭا بولغان دۈشمەنلىك، ساڭا بولغان نەپرەت، ساڭا بولغان ئۆچمەنلىكچۇ كۈندىن كۈنگە ياشنىدى ۋە گۈللىدى، كۈچىيىۋاتىدۇ. بۇ روھنى سەن ئاتوم بومباڭ بىلەنمۇ، باشقۇرۇلىدىغان بومباڭ بىلەنمۇ، سېنىڭ ئېلىپ بېرىۋاتقان زۇلۇم، قىيىن قىستاق، ھاقارەتلەر بىلەنمۇچۇ بۇنى يوق قىلالمايسەن. بۈگۈن سەن مۇشۇڭدىن بىئارام بولۇۋاتىسەن. قانداق بولۇپ بۇ روھ شەكىللەندى؟ ھە، ئۆلتۈردۈڭمۇ، ئۆلتۈردۈڭ. قىيىن قىستاق ئالدىڭمۇ، ئالدىڭ. تۈرمىدە سولىدىڭمۇ، سولىدىڭ. بارلىق ھەممىنى قىلدىڭ. ئەمدى ئۇستا ئوينىتىۋاتىسەن. ئەمما بۇ روھنى ئاللا بەرگەن، بىزگە قىلغان بۇ ئىنئام، بۇ ھىدايەتتىن ئىبارەت بۇ نۇرنىچۇ، بۇ زۇلۇملار، بۇ بومباردىمانلار، بۇ قىيىن قىستاقلار، بۇ ئۆلتۈرۈشلەرنىڭ ھەممىسىچۇ ياشنىتىدىكى، گۈللەندۈرىدىكى، تەرەققىي قىلدۇرىدىكى، سېنى قوغلاپ چىقىرىدىكى، سېنىڭچۇ زۇلۇمۇڭغا باش ئەگدى. مېنىڭ ھاياتىمنىڭ مەنىسى زادى نەدە دېگەندە، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرۇش. مېنىڭ ھاياتىمنىڭ قىممىتى، ئىززىتى ۋە شەرىپى نەدە؟ ھالقىلىق يېرى نەدە دېسە، خىتايغا قارشى تۇرۇش. يەنى خىتاينى شەرقىي تۈركىستاندا قوغلاپ چىقىپ، مۇستەقىل ئۆزى ئۆزى خوجا بولغان، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن ئادالەت بەرپا بولغان بىر دۆلەت قۇرۇشىمىز لازىم دېگەن بۇ ئىدىيەگە كېلىشىمىز لازىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئەي خىتاي! ئەي جاللات! ئەي قانخور! ئەي خۇنپەر خىتاي! خەلقىمىز كاللىسى ئىشلەتسۇن! خىتاي بىلەن توي قىلىشقا بولمايدۇ! خىتاي بىلەن كۆرۈشۈشكە بولمايدۇ! خىتايدا دوستلىشىشقا بولمايدۇ! خىتاينىڭ چوڭ كوممۇنىستىك بايرىقىنى مەسچىتكە ئەمەس، ھېچقانداق كۇسار قىلىپ كىيىشكە بولمايدۇ! تېخى بۇ خىتاي بايرىقىنى تېخى بىزگە تېڭىۋاتىدۇ. ھەي! ئۇ خىتاي، ئۇ بايرىقىڭغا ئىتتىن نەچچە قېتىم سىيدۇردۇق بىز. ئىتنىڭ سۈيدۈكى بوشقا كېتىدۇ، بايرىقىڭنى مەسچىتكە چىقىرىشقا بولمايدۇ. ئەمدى